السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان معین خلیل، تے تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ جس طرح کہ ایک افطاری نے حوالے نال ویڈیو پہلے شیئر ہوئی چکی ہے، ظاہر ہے کہ رمضان نا مہینہ تے افطاریاں تاں ہونیاں ہی آں۔ تے اج کچھ ساڑے سنگی سے، جسے میں تساں کی اگے ویڈیو دو وچ دسی رہیا کہ رمیز صاحب تے جانی صاحب، انہاں نے نال اج افطاری ہے۔ اج میں پہنچی آیا، الے انہاں انتظار آ، تکنے ہن کتنی دیری پہنچنے۔ تے ماشاءاللہ الے تساں تکی سکنے ہو، جہاں پر میں بیٹھا ہواں، چھاویں بیٹھا ہواں، کیونکہ باقی درخت جڑا نا، اگ لگی سی، الے جڑا نا اتھے تقریباً اتھے اس جگہ پر درخت ختم ہوئی گیا۔ درخت اتھوں جڑا نا ختم ہوئی گیا، تکی سکنے ہو۔ تے ہن اے گل ہے کہ ہن انہاں انتظار آ، او پہنچن تے فیر اساں اگلا پروسیس شروع کراں۔ تے ہن تکنے آں، کالاں تے ماری رہے آں، لگنیاں تھیاں کونی پیاں۔ پہنچی آئے دوئے سنگی۔ انہاں کول بندہ پچھیا کہ تساں لیٹ کیاں آئے؟ پہلے انہاں کی اتھے کھلاساں نا، فیر پچھساں کہ اے جڑا نا لیٹ کیاں ہوئے؟ پچھساں انہاں کولوں۔ تے نال جڑا نا، اے جڑا نا ماشاءاللہ سامان اج کافی زیادہ لگا ہوا۔ او وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اور سر جانی جی، اور صحت؟ ٹھیک ہے۔ سناؤ جی، کیا حال ہے؟ پہلے بندہ سکولے پچھیا لیٹ کیاں ہوئے ہو؟ لیٹ ہوئی گیا جی۔ بس جی، کوئی بچی سنگ لیٹ ہوئی۔ تے راستہ جانی جی کیسا سا؟ راستہ تاں بہت مشکل سا، بڑی مشکل نال آئے ہاں۔ تے پر اے آ کہ اتھے اپر اچھی نا جلائے ویو تکو نا بننے لا، سارے جی تھکاوٹ ہی دور ہوئی۔ چلو جی، ہن لیٹ ہونے پے آں۔ علاقہ دکھتا ہے۔ لیٹ ہونے پے آں، جلو کہ اساں کیا سامان ہی تیار کرنا۔ جی ویورز، فائنلی ککڑ تو ہی گھندا نے۔ اج ماڑا سٹیم کرنے نی مرضی ہے۔ فیضان صاحب کو گئے، فیضان صاحب ادھر اچھو ہے۔ فیضان صاحب کٹ شٹ لاسن، رمیز صاحب بھی ہے ماشاءاللہ موجود ہے۔ تے ہن جانی صاحب چوکڑ ماری گھندا۔ اس پر کٹ لونا جی۔ کنے، ہاں، ٹک لو، صحیح ڈونگے۔ ڈونگے ڈونگے کٹ لو۔ بس۔ اے سٹیم ہوسی، تے سٹیمر کتھے آ؟ سٹیمر دسو جس نے پیک کرسو۔ اوئے، شری۔ کونی دتے جی؟ اوئے ہوئے ہوئے۔ کتھے گیا؟ ٹھیک ہے۔ جانی جی، اے غصہ نہ کرسو۔ آرام سکون نال، ماشاءاللہ جی۔ ہاں، اے کٹاں صحیح مسالہ پانا صحیح مولوی جی۔ تساں کٹ لو مسالہ، میں پرساں۔ جی ویورز، فائنلی ہن جڑا نا اساں اس کی مسالہ لان لے آں۔ یہ صحیح کری مسالہ لاں، کیونکہ سٹیم کرسوں اس نے وچ جڑا نا اے ٹک لگے ہوئے ماشاءاللہ، اسی چ بڑے کہنا پیارا جڑا نا بنسی۔ سونے نال نہ پتل رلدا، سونے نال نہ پتل رلدا، سرمے نال نہ کولے، سرمے نال نہ کولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل۔ جی بالکل، جس طرح کہ اے تاں جڑا نا کہنے ہونے اس کی جی سٹیم، سٹیم کرنے دی رکھی چھوڑیا نے، تے باقی اے جنے چلو کمے لگے ہوئے۔ تے میں چلو دسی چھوڑاں کہ کافی لیٹ ہوئی گیا، تقریباً 5:30 نا ٹائم ہوئی گیا۔ ظاہری گل اس کی بھی ٹائم لگسی۔ تے باقی چلو ہن نال نال ہور ہی جڑے پکوڑیاں نا سامان، چپساں نا، او وی تیار کرساں۔ تے فیر چلو اینڈ پر ملنے آں تے نال نال۔ جس یاری وچ لالچ ہووے، جس یاری وچ لالچ ہووے، کدے او توڑ نہ چڑھدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ دنیا تے جو کم نہ آیا، دنیا تے جو کم نہ آیا، اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ چار تیاڑے عمر جوانی، چار تیاڑے عمر جوانی، کر لے عیشاں موجاں، کر لے عیشاں موجاں۔ سدا نہیں ہے۔ جی بس فائنلی ساڑے نال فیضان صاحب موجود ہے۔ اساں دا انہاں کی جڑا پیارا، جڑا ساڑے دلا اچ چنگا ناں لگنا، اساں اس نال بلانے آں۔ تے جانی صاحب، اے جیڑی جگہ ہے ماشاءاللہ جی، ماڑے گھر ہے کافی نزدیک ہی۔ انہاں نے وی تقریباً انہاں گھر ہے، او ایریا نظر اچھنا پیا۔ ہاں، 5 کلومیٹر۔ پر تھوڑی چڑھائی ہے نا۔ ہاں، تے کیسا اتھا محسوس کری؟ ماشاءاللہ جی، بڑا اچھا محسوس کری رہے ہیں۔ اے آ کہ جڑا نا اے دن جڑا رمضان ہے، ایک تے ویسے وی جڑا نا بڑا جس کو پتہ ہوا ہے کہ پرسکون مہینہ ہونا ہوا ہے۔ تے دوا ایہہ جی خوبصورت جگہ پر، ایہہ جی خوبصورت پلیساں پر جڑا نا افطاری کرنے نا جڑا مزہ آیا، او وی ایہہ ہے جی اللہ تعالیٰ اساں خوبصورتی دتی وی ہے جی، خوبصورت جگہ پر اساں انجوائے کرنے چاہیے نا۔ گھر وی افطاری کرنی چاہیے، پر میں نا کہ آؤٹ ڈور وی افطاریاں کرنیاں چاہیے، ایہہ جی جگہ خوبصورت اچھی نا۔ اے جڑی چس تساں کی بخوبی واقف ہو، تساں افطاریاں کیتیاں، تساں کرنے رہنے ہو، ٹھیک ہے۔ تے اے کافی جڑا نا مزہ آوے، اے کشمیر ہی خوبصورت، اللہ تعالیٰ خوبصورت اساں کی وادی دتی ہوئی ہے، تے اس نی انجوائمنٹ اساں کی لازمی کرنی چاہیے۔ فیضان صاحب، اج انہاں جا مرغا جا سٹیم نا انہاں نا پروگرام سا، نال رمیز صاحب نا او لگے ہوئے، پکوڑے بنانے پے، تے نال چلو اساں انہاں کول ہی جساں۔ تے ماشاءاللہ جی، اے جڑی جگہ ہے، اتھوں بالکل او سامنے پار پیر نی پہاڑی وی ہے۔ تے ہن فیضان صاحب، جلنے رمیز صاحب کولوں پچھنے آں کہ رمیز صاحب اج کیسا محسوس کرے؟ رمیز صاحب ماڑے اندازے چ اج جڑا نا کوئی پیاسے ہوئے وے یا پھر کوئی نروس ہے اج۔ ہاں جی، السلام علیکم۔ السلام جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ رمیز صاحب، اج دسو کہ کیسا محسوس ہوئی رہیا تساں اتھے جی؟ جی جناب، بہت اچھا محسوس ہوئی رہیا، بہت ہی نائس جگہ ہے یہ۔ تے اتھے کوکنگ کرنے نا بہت ہی مزہ آئی رہیا اج۔ اچھا، جلے آئے سے تو کافی نروس سی ہو، کیا وجہ سی؟ بس جی جناب، اج اصل کے سین اے ہویا جے صبح میں پنڈی گیا ٹھیاں۔ اچھا۔ تساں پتہ گرمی وی ہے، ڈرائیو وی کیتی، مڑی پھر ادھر وی آیا تے ظاہر ہی ہے بندہ تھوڑا، ہاں، پیاس وی لگنی ہے۔ چلو جی، صحیح ہے۔ ہاں۔ کون ہے؟ اتھا اچھی تے بڑا انجوائمنٹ ہوئی گیا۔ اتھا اچھی تے تھوڑا ہن سکون ہوئی گیا۔ سکون ہوئی گیا، جی ہاں۔ پکوڑے بنائی رہے، ماشاءاللہ، چیک کرساں تے باساں۔ تے باقی اے گل او مرغا سٹیم ہوئی رہیا۔ فیضان صاحب تساں دسوں تے اے گل کہ رمیز صاحب، تساں شکریہ ادا کرنے کہ تساں اساں کی سدیا۔ کوئی مسئلہ نہیں فیضان جناب۔ صاحب، تساں نا وی شکریہ کہ تساں ہاں، تساں جڑے آئے ہو، تساں بہت بہت شکریہ، مہربانی جی، اساں قیمتی ٹائم کیتا نے۔ ماڑا گھر اتھوں جانا، چھال مارو تے پار تے سیدھا ماڑے گھر پہنچی جانے، تے تساں آئے ہو، دوروں آئے ہو۔ ہاں، یہ گل۔ جی ہاں، اساں ٹائم کڈیا، ظاہر ہے اساں بزی ہونے ہاں جناب۔ اساں انوائٹ کرنے ہیں لوگ، ظاہر ہے اساں اتھے جانے ہو۔ تے تساں نی بہت بہت مہربانی، تساں اتنا قیمتی ٹائم اساں واسطے کڈیا جناب۔ اساں کول ٹائم ہے، ٹائم آ جی، تساں حکم کریا کرو۔ میں انہاں کی پہلے وی آخنا ہونا، جلے وی میسج کرنے یا فون کرنے، میں آخنا حکم کریا کرو۔ تے ہن اے گل کہ تساں اگے دسنے آں، باقی سیٹ اپ جڑا تساں تکیا ہوسی ماشاءاللہ بڑا ہی۔ اے دولت دنیا سدا نہ لشکر فوجاں، سدا نہیں اے دولت دنیا سدا نہ لشکر فوجاں۔ دانشمنداں دا کم نائی، دانشمنداں دا کم نائی، دنیا تے دل لانا۔ اس بوٹی لکھ خاوند کیتے، جو کیتا سو کھانا۔ اس بوٹی لکھ خاوند کیتے، جو کیتا سو کھانا۔ بہتے یار بناون والے، بہتے یار بناون والے رہ جاندے نے کلے۔ اساں تے لک لک روندے دیکھے، ککھ رہیا نہ پلے۔ اساں تے لک لک روندے دیکھے، ککھ رہیا نہ پلے۔ وی اتھا کری چھوڑاں، کیاں کہ فیر مڑی نیرا پئی جاسی۔ تے اینڈ وی اتھا کری چھوڑنے آں۔ تے چلو نال نال جاں تساں کی تھوڑا تھوڑا دسنے وی رہساں، تے فیر چلو اینڈ جیڑا نا اتھا کری چھوڑنے آں کہ جے اگر تساں ویڈیو پسند آئی، لائک لازمی کرے، ساڑے چینل کی سبسکرائب کرے، اگے شیئر وی کرے۔ تے جس سدنا ہویا افطاری پر انوائٹ کری چھوڑے پہلے، کیونکہ اے ظاہر گل ہے آخری دیہاڑے رہی گئے، 10 دن رہی گئے۔ تے جس بلانا ہویا تے بلائی کنے آئے، کیونکہ دیہاڑے تھوڑے رہنے۔ تے انشاءاللہ فیر نئی ویڈیو نال حاضر ہوساں۔ دیسو اجازت، اللہ سوہنے نے حوالے۔